qofka uu jeclahay. Kusoo dhawaada maanta shirbadan aan samaysanaynaa, shirbadan sidan u fiican oo quruxda badan, kalarkeega aad arkaysaan maasha allah, iyo nooca wakti aad arkaysaan ba maanta samaysanaynaa. Ka faa'iidaysano sidaan u sameeyey waxaan ka sameeyeyna daawasho waxaan axbaabi. Soo dhawaada. Aleykum waraxmatullaahi wabarakaat. Asxaabteeda qaaliga ah aan jeclahay, ahla biinkum. Rabadaan insha allah, rabadaan mubaarak ayaan leeyahay. Kusoo dhawaada jannalkan waa jannalkiinii, waa jannalka ummadda soomaaliyeed, waa jannalkii qof kastoo khadra sabood gareeya. Asxaabey waxaanii wadaa shurbada maanta, waxaanii wadaa asxaabey, asxaabteygu cusub soo dhawaada, asxaabteyda hore waad mahadsan tihiin. Sabootkiina isiinaysiin familiga iyo friendiska iyo asxaabta dhammaan, asxaabteeda iyo familkayga dhammaantiin, inta sokeeya inta kalaba dhammaanta waan isoo dhaweynayaa. Asxaabey waxaan wadaa shurbada naqsh tii labaad, noocii labaad. Maalinta hore waxaan ka samaysanay misir ama digiro saa u taqaaniin. Axbaabi kiraam, jannalkeena dad ku cusubtaa tahay qofka ugu horeeya oo ay maxaaday oo igu cusbadaa tahay maanta igu ka horeyso, subscribe suubi insha allah, kambaleelkana oon ka dhiga si aad u aragto barnaamij kasta oo ani aan soo geliyo insha allah aad ugana faa'iido. Asxaabteyda warran leeg, haddaad fidigo jeclaatana sii leeg gare insha allah, suulka le kor loo taagayaa dhibaato maahan insha allah. Asxaabteyda qaaliga ah, maanta waxaan wadaa tii labaad waa rabadaan. Waxaan rabaa shurbadii labaad, nuucii labaad ee maanta aan ila wadaagayo. Lugtan hilibka inaguma cusba maalinta horeba ay ku jirtay asxaabtii daawatay ama fiirsatay. Waxani waa booshaali. Maalinta hore waxaan ka sameeyey digiro, maanta waxaan ka sameeyey booshaali insha allah. Waxa qudaarta waxaan haysanaa inteenii horeyte, iyo waa kan inteenii horaan haystaa. Basalbaarta waan soo dhaqay. Asxaabey, basalbaartu waxay leedahay ciid. Basalbaartu dhulka waxay ku leedahay ciid, dhulkaas ciid ay ku leedahay. Intaad saa u kala jeexdaan sidii marada ama sidii caloosha marka xoolaha laga saaro loo dhaqi jiray iskaga dhaqa, ciid badan ayaa ka buuxday dhulkaas, iyadoo san duduban ku sameynina batoox intee leg baa ka baxay. Waxaan ku ridanaynaa basalbaartii insha allah, leanna booshaaladu way soo faxday ama boorashku wuu soo faxay saa u taqaaniin. Basalbaartii waxaan ku darayaa kaarootaha, kaarootaha saddex baan ka dhigay insha allah. Tanna basashay ka hadhay, geedkana waa geedkii, isagana saddex jeex baan ka dhigayaa. Halkaas wuxuu ku leeyahay meel adag ayuu ku leeyahay, waan ka daloolinayaa. Isagana aad baan usoo dhaqay. Shurbadii waan ka helay, waana laga helay maasha allah, aad bay u cajabisay. Waa caafimaad insha allah. Asxaabteyda qaaliga, waxaana kaloo rabaa inaan ii sheego insha allah, waxaan rabaa inaan sameeyey jaanaji bisha rabadaan shurbad ah, inaan sameeyey jaanaji bisha rabadaan shurbadaan sameyneynaa. Aan isla bilowno bisha soddonka, bisha kowda rabadaan isla bilowno ilaa soddonka intay ka gaadhayso insha allah. Jaanajigaasna waxaan ogaan doonaa shurbadu maxay tartaa ama shurbadu waxtarkeega, iyo bisha rabadaan iyo jirka bilaadanka maxay u leedahay. Jaanajiga dad qofka diyaar u ahay la bilaabo komuntiga igu soo qorqora, fariinta ii reeba fadlan. Waa isla bilaabaynaa ani waxaan sameynaya, adi ma ka samayn kartid, wixii adi guriga yaala ka samayn kartaa. Laakiin waxaan rabaa bisha rabadaan anu inama odhanaya axbaabi kiraam, saambuuso duba, bur duba, intanoo bura waxeeya, intanoo saambuuso cuna, saambuusada iyo saliida iyo burka rabadaan kuma fiicno, waa xanuun. Qofkii aan ka maarmaynin wax yar, anigaba uu jecel yahay xaajigayga ilaa xad uu jecel yahay, laakiin waan ka yareeyaa. Rabadaankii hore wax yar laba xabo saambuusaan u dhigi jiray, wax badan oo ma dhigi jirin, burmaba dubi jirin. Marka insha allah asxaabteyda iyo familkayga friendiskayga inta dhammaan, haddaa u baahantiin jaalenji oo shurbad ah aan isla bilowno insha allah. Hadda maanta waa naqshadii labaad, waxaan ka sameeyey booshaali. Booshaaligaan ka sameeyeyna waa nila qaybtamaya insha allah. Timada xabuubkiina waa ku soo riday, waa kan waxaan ku riday basalbaarkii, timaadkii ama yaanyadii buuran saa u taqaaniin, ama timada xabuubkii iyo geedkaas iyo basalbaartii kaarootii baan ku riday, waa isla soo karayaan. Waxaan ka sameeyey axbaabi kiraam, maaha wax kale ite, waa boorashkan. Booshaalideena caadiga ka sameeyey, booshaalideena lagu quraacdo ama la karsado ayaan ka sameeyey. Maalinta horena waxaan ka sameeyey digiro,
إن مالين با مد با الناس وقلنا يا إن شاء الله أنا شربت دوان جعل هاي ما شاء الله يا مانت وان عبني أو ذي حاجة جي جنا أو عبي حالي قاد بوجي هلا ونجعل يا هاي ما شاء الله قاد بوجعل يا هاي إن مركع عف ما بشرب الدولة هذا هاي بشر رمضان إن هدا ديار تهين أصحاب تيدا دمان كسو ديار قروبة إن شاء الله لايف نوان ربعينا فيديو لايف أنا صو صو فريستو وان كهلا جان جيجا شرب داني سمينا وان كهلا نواني سمينا يا إن شاء الله وان صو فريسنا يا بري أما سبت دان صو فريسنا يا أما بري جمعها أما سبت دا إن شاء الله يا صو فريسنا يا دولا قدرو مركا وصو ديار قروبة هدا ربتين إنا شرب دا عبتين بشي ربادان جان جيجا نسلا بلا بينا بيش رمضان إن أصحابتنا عد إن وحي أتفرن أما قبتين كومنتين نور كومنتين إير ربا سؤالها إسوي دي وترادين خضر أنا جم حان كسمين كرنا عدي وح كسمين كريسيت قفك عن واني شجعيا توس واني جو شجعيا إن هاد إن فيسبوك جيجا نوان صور دجا إن شاء الله بريتول فيسبوك جيجا إنستغرام كيجا إن سناب شات كيجا وإن واتس أب كيجا كل واني صور دجا إن شاء الله إن مركز ساسة مية صحافة ده إلى صعتي عادي فيسبوك فرنس كان كلنا أن هينا فيسبوك يجوا يوصل قري كرتين مساجر كي فرنس يوصل قري كرتين مركز جان الجماعة إسلام بلا من أحبابي كرام إني كان فيديو قال لي جرايا سبسكرايبية سبسكرايب كسارة لي كوسة مية ضد جعلاتين وحبذنا كفا إيدينا شرب بدأ أنت النقشة ده ربتين أنا ساسة مية جان الجبي شرب بدان إن مال ندافع أنا مال ندافع أوصمينا مركا ما أنت كريو بري ما كرنا ما أنت كلام كرنا سبب إن أما هدي وقت جيس محل ما أنك استوان كرنا يا إني لكن ما أنك استواسمين كرتين أنا وح وشقينا يا ما أنك استواسمين كرتين مركا تقولي جوجتين لكن إن شاء الله وصل ديار قروبة يبيش رمضان وحي أي نتيجة لهذا هينا مركا نقدر ما تنسل أوجان دونا يا عافية ما تقول جت شرب هذا مركا إن شاء الله مركا يسوى كرت إنتان واسكو صان قلنا ناس ديني أذكرنا قاني مركا إن شاء الله إسكسون نقض ونعكسن السلام عليكم صحابتي ذا قالقة وإسكسون نقضني شربتي ونسوق ووجي أنا جانا شقلي ذي سل إيوه حن سوق ذي سلاتي ذي اللي يقولها إن شاء الله فال كيلا إبري هل كم حن كردني إن أحبابي لفتي هلب كيان كردنا أما لفتي مرق الدجاجة هن كسبدي يان كردني إن شاء الله هكذا وحي كلا كود الجرة واتماتم كي وبورش كي ووحي انتي وردن باكو جرتا ايو بصل بارتي ايو احباب الكرام وحان كلو هيا ان وكمسر اما نعنع اما ايو كمسر يا نعنع يا تون صدح بوتون ايو عد فرود اما توميريك اما كركوما وحي سينيسا كلر قروح بادن يدن عفرماد بيلي هاي كلر قروح بدن و سمينيسا شربت و خي كدغيسا هرود هرود و قروح ساعنت د سيدهن و بعافيمه طلبان و فريج انت هسه سو شيدينا ان شاء الله ماذا ما سمينا يا جانجي اسمين دون هدو لهي قدر بشر رمضان شربت اسمين دون وحن كو دداله ان شاء الله سو قت جيت كسا لو غدخره بهلكه او شربت كو شيداي سو قامله كو شيداي لان كان دبكو ديدا ومن وناكسنا إن شاء الله كم سرتي وان قدر يا إيو وحان قدر يا كم سرتي إيو هرودي ينعن عادي وحيران قدر يا إن شاء الله ماذا ما فوشالي قدري أي هرعبت أي كقدر تروح أي كقدر تجنتها حتى تبقى مرقان صار سيونا كعجب جبن سيونا يجب جبن أيام كير دقايا دقدق أنا وحنا قدر يا علاقته شيء دايو مال دير ما بقينا يا بنت هسا قدر يا تبقى عندار إن شاء الله تبقى عندار نيا وأنا سو شيء دنيا هدول يقدروا سو شيدنينا وانا اسلا سوعنا استسعد وانا اكسنا صحابتي ذات كو قالي اه ان مكان سو شيدا اسكو سو نقونينا ان شاء الله دو له راد وان سو شيديا واسكو سو نقونينا احبابي الكرام وان سو شيدي شربتي ان دريغ وان بدلايا شربتو عاد وبدتي ما شاء الله عاد وبدتي مكا هدي بدتي وفيعانتي وحا كو فيعانتي دريغ لينا كو سميهو كان أد بويري هاي مركز دري وحنا سوق عتبة حد له وقبة حوذي ودري كان هرا نستعمل هاي إن وح كلام يستعمله نساس لوجين إن وحنا هاي استا كوكونت أول
كوكونات بانيستا سليد كوكونات كانيستا إن شاء الله يندبك وان داري شورد وي دارن تحي كوكونات كان وحر استعمالينا إن شاء الله كوكونات كوا معان وان ادقون انتا سان كدريا كوكونات كدريا نقلتا ودقايا بصل كو مدري سيدو حكا لكو مدرايو وحكالان كدرايا مالحان يوحان كدرايا وحر او سليد مركا ينوصو دانانا تنسو جينا إن شاء الله مركا أحبابي سوى دواد إن شاء الله فيديو مكات كيشين لقرأي سبسكرايب سمعي إن شاء الله إني غانا ديهرقل أنا غانا ديهرقلين تينا إني غانا إن محاق غانا داي وحي نوت هاي ديهرقلين إني غانا مركنا كأيدي سنينا مركاس هنقو قبينا إنتاس إنتا هنقو قبينا إن شاء الله بحي فائدة لأم باقة لفائدة سنة أنا وحخير ما وضنا وحشرة ما وضنا إن شاء الله مركا لاجي سبسكرايب كيو كومنت جنو وحقينا وحانا يستا أفر هل ويرير أو بس بس كعقار كان يستا ما بس بس كأخطر كأوقات كويرير ين وحانا هيستا أفر حبة أو بنجال بامية وبامي جيت كمان سوق قدامك يس بامي وين وبامي بابي ما وجع لهاي سبب ما دام شربت سمين سد باميها وضبها هنت هاي وواحد أنا يجلبها النفقات الجلناية وعافي ما تكشر بدأ قيب كقادناية يعني سليد أحبابي كرام كوكونتك أنت عن قدرني ويبقى سوق ولاتي إن شاء الله وينو سوق ولاتي إيه مركا حد هذه بس بس كجعلين واتكر دافي كرتا أنا بس بس كيدي ما تكوان جعل لهاي ما شاء الله ولي بقى أنا قاعدة ونجعلها بس بسكة لقى مكر بس بسكة أخطر كعادة ونجعلها هلك واحد هنخص وقت وحير أو يان يأ يان يأ ما أنت واحد رمى وحير أو كلر إنا خضرة فن عشية حواش دودو ما بدينا يا وحير أو نقواي فلفل ويا وحير أو نقوم بأخذ درايا يدا نحط تدي سنايا سي أي يعني يدو أنت عم بيكل أقدر لها يدا وحير كبي سنايا إن شاء الله وش بدي ما كبي وحير حبيت دقيقة لفتين أقول دحر دنينا أقسم أخو سمي وحن أقول جرجرنا بيني باميه باميه هو عافمات بشر بدان وحس وح عافمات زيادة وني ترايا شرب بدن وح ويا لا معان يدعم يا حركات يا وح ولا يدرير نفقة أقول جرته معنى كوحر الكلر أخو سمي برودين وحوية شكلر معان وأكو بيينية إن شاء الله ما شاء الله كشاكا يشرب الداس وشالي واي وحقلا ماهن سحور تحت أود عبي كرتا حلقة سحور تحلقة حلقة سحور تا وقتك استع عبي كرتا حلقة سحور تا عبي كرتا لكن مي مدى وعاف ما تبدن تهاي وقتك أفترك ويان الأفترة أي وقتك أصير كأيدا دي عاف ما تكدو قاعد أنت تكو أف بلاب لهاي سامبوسة إيو سليد إيو وحكي لا تكو أف بلاب لهاي هكو أف بلابين أنتاس ما كوصل دقي مشين كي إن شاء الله كمارة دار دقادر هالي النقطة ميس كي قاعد ويا رامر كان كمارة واحد بدو ده إن قاعد كل شقين الناس ما أنا كل لفتة لأنه حكوا الدبي وأبهر كذا يعني
ما شاء الله كشاكاية شربتها قروح ديدا كشاكاية بدنجالك وان كل حدادي بامي وان كل حدادي وكباميه بدنجالك بامي مرة عسل كان غالدن رالي نقطة شربت دي وتاس ما شاء الله تبارك الله حواش بدن هايسك قدرينا إن شاء الله جاني جاني جيك بشهر بدن شربتنا إلى بلابة إن شاء الله وحن قدرنا أن صبنا وحويان أن ومرق ماجيك وحق ليسك ما درينا مرق ماجيك هذا سيدنا كدرسه هذي كلام مرق ماجيك هاي سالينا عصبدا ونستعمل عصبدا نيان إسكو بدني عصبدا قد يدا رمضان كذلك وحكي كشال لغها إسكا إلالية هل مرقعة وحن قدر يا مرق دقاق أه ماذا مي أذو بدن تايلا مرقعة وقر دقاق إن شاء الله وي بدن تاي ما شاء الله مرقعة أسحبت إذا قال لغا كسو دوا دا جانج جان بشر وضان بلا بينا شربت ديواتاس هل مر لي سوكري مر كاي سوكرتو ان شاء الله ما انت كلر كي وحير او يعني ان خد دروني نجي اركاي انا بدني يا يدا تشين تشين قتيما قصا عام يا يدا شي شي دنا خد دري كاد كو فديه وحير بان خد دري وحير ام بدني بس بس كي عغارك وان خد دخ دال شي بوشالي دي ساسي كو سو بخدير باشي دي لفتي دي كو دخ جيرتا ما انت دم بس كي دخ كر سميسا وا دبولن نيسا دبكا او غابسنيسا مركي حد كرسين اد ابو سي باهانتو iyadii khudaarta inay sadex galaan insha Allah marka aan ka soo shubana waa isku soo noqonayna si ku soo baxda macaankeega iyo dacmiyadeeda dacmada isha indhaha maraga Soomaalkiisiin dacmada kalarka quruxda soo eegtahay qoli waa ka heesheen insha Allah inigana leegay subscribe ka asxaabteeda faayeen oo u diyaarsan inay jaanjiga shurbada ila bidow ila bilowdana waan soo dhaweynaya waxaan leeyahay live baan soo gali video caadi ah soo dhiga YouTube ka ila dhageysta saan u bilaabana jaanjiga iyo saa ila dhameysanaysiin iyo resultiga marka aan ka helo bisha Ramadaan shurbada oo inta saambuusaha iska yareysiin qofkii saambuusaha hobbigiisa tahay iska cuno laakiin hal iska yareeyo insha Allah kulli wal jicil yahay oo saambuus cidba ma dhaafto laakiin bisha Ramadaan hal iska yareeyo maadaama saliid lagu dubaayo wixii saliid ku badan toodan oo bur lagu dubaayo hal iska yareeyo insha Allah marka farxadina isku soo noqonaa rajaynaya waa isku soo noqoneyna inigana please like subscribe haddii video aad ku ajabiyeena like garee insha Allah سينا شير قرية صحابتا دو سي شير قرية فاميل كاقي فانيس كاقي واسك سوى نقنينا صحابتا ناتك وجعالي ما شاء الله شربت دي سيدانك سوى بحدي ما شاء الله انتي دي خورنا يا السعود ونكسن ان شاء الله واتن شربت دي سيدانك سوى بحدي وانقرنا وانشوبنا يعني ونقا اركايا ما شاء الله كشيكايا والله اي لوف شربت وعافمات وصحو انتها داعب تدوحان كل هاي عافماتك كجرة ملك الشيكين كرو ما شاء الله تبارك الله ادي ادي سو دواده جانجي الى سو بلابا شربدان عافي ما تكينا كتلينا ان شاء الله تا شربتي لندن انت دان كو درسنايا ان نبهي الصحابي هذه ما هن الى سو بلابا جانجيكا فرحت باني رجيني ان شاء الله اني انا فيديو غادات كيشن بليز لايك سبسكرايب اون كومنتين فرين تريبا shurbada waa challenge team ka igu xiran shurbada waa challenge insha Allah aan ka faa'iideysano abaani salaamaya inigana like iyo subscribe iyo share ka iyo comment iyo fariinta iyo ra'yigiina intaba ku baxaylina waa ana dhirid gelinteeda inigana waa faa'iideedina insha Allah khair baan iga tagay next video ka qorxdan baan rajaynayaa bye bye